پشتیبورینا 3 سالا لسر کشتن و تیرورکرنا روزنامه‌وان سردش عثمان گوتا نها بکوژی توی نهاتین دیارکرین و گرتن افرالباجر دوه کیجی چند روزنامه‌وان و چالاکوان سیاسی لسر چیای زاوا بیراوریا سردش عثمانی ساخ کرده و ددم خواندن بیاننامه داجلای وان روزنامه‌وان و چالاکوان و سه دهول بو هر سه ده سالات هاتن لیدان چونکید بیژن پشتیویدا سالات گهل دنگ سافیرکن روزنامه‌وان نبوی لو ما مدنگ دهول هل بجارد دهولک بو انجمن دادوریه بو پارلمان کردستانه بو انجمن وزیران لسیمین سالوگرا تیرورکرنا شهید قلم سمبول آزادی سردش عثمان ام وسط بینین تیرورکرنا سردش عثمان تیرورکرنا آزادیه و بویا تراژدیا کا نتوایتی جبروی که افرو کاملا کار روزنامه‌وان و چالاکوانین جواکن سیویل و روشنبیرین پارێزگەها دو که با هر سه دەسەڵات هەرێمە کوردستانی ڕادگەهێنن که هەفتەم ئەو ئازادیەش لایەوە و دەهێتە بەحەزکردن و شانازی پێتێتە برن ڕۆژ بۆ ڕۆژ پێشێلکاری دژی ڕۆژنامەوان زێدە دەبن. چالاکوان و روزنامه‌وان بیژن کشتنا سردش عثمانی خالق آرش بو بکوژی توی و اگر او بکوژ نهاتن دیار کرن و دادیه کرن پاشی میجو رحمه به کسی نابتن هر واسه داخواز جدادواری هریما کردستان دیکن که به درستاهی به کار خور را ببیتن هندی هم ساق بن هندی هم هبن ناو سردش عثمان دی هر هبتن سر کاغذ مال سر پینو سید ماده مینتن و سر وقت بجن الصفحات التاريخ اجدادي مينن وام بكوجان سردش عثمان رش وشرمزار كان ابدا بتخالك رش نافجابت بكوجان سردش عثمان دا وشجا ناي تجبير كرن ام الفيري ادانه كا یا تندت كاين بو افي كرياريك و اف سيروش سه سال سر افي ريدان در باز بون و تانو كجي بكوجي توينه هاتين ديار كرن لام ام دخازت كاين كانال راگهاندن دا و ساخنا افي ياردا اف بكوجا بين ديار كرن و بتر دس حالات مجالي و ريب دتا اوان روزنامه‌وانا پترشین آزادی را در بینه آخفنا خوب گهینن به هنده دافالات پتر پیش کوید. ناف راشک و جیل هریم کردستان تتکرن برانبری روزنامه نویسا برانبری دنگت آزاد خالق لبدنگ نابیتن خالق رحمه پی نابتن افریقایان صبایی هر ده بکوجت توی ویری دانه لازم برانبری دادگاه آماده ببن و بگه نسزایت خویت عادلانه. چاودرین سیاسی جد بیژن کشتنا سردشت عثمانی پیامک بی بو قلم و دنگت آزاد و نمونه جی لبادینان لسر بدن کرنا قلم و دنگن آزاد لادانا ملرشی سگیری و رواندن و گرتن و تومت بار کرنا سید اکرمیه دلوان زیباری کنال سپیده دهوک